አጋጣሚ አይደለም መወለድ ማደጌ። ሰይጣን ሲቀጠቅጥ ራሱ ሲመታ፣ ባርነቴ ሲሳር እንሰለ ሲበታ፣ ሰይጣን ሲሸበት ለኔ ግን ሲነጋ፣ ግን ታሪክ የተጀመረ ዚያጋ። ምስጋናዬ ይኸው ለጌታዬ፣ ምስጋናዬ ይሄ ለጌታዬ። ታንክ ዩ ሰርቲፊኬት ወዲኩም ዲፕሎማ ኸ ከመይና ክንገብር ትብሉ ዘለኹም ሰባት ኣፕሪል ክጅምር ይኹን ናይ መጀመርያ ሰሙን ሓበሬታ ግን ኣብ ኢሜይልኩም መፅእ ኣሎ። ድመፀኩም ደይመፀኩም ከዓ መፀኩም ኣሎ። ቸግበርዎ ኣፕሪል ክጅምር ይኹም። ኦኬ ክንጅምር። ሎም መዓልቲ ንሪኣ ኣርእስቲ ኩልኹም ፖስት ግበርዋ፣ ፍርሒ ዝኣትወሉ መንገዲ። ረቢ ወደይ ሎም መዓልቲ ኣቲኻ። ታንኪዩ ናይስቲ ሲ ዩ። ካብቶም ንፎቶም ደቀና ናይ ሚድያ ከዓ ቃና ባሪ ካብቶም ደቀና ማለት እዩ ፖስት ገበርኩም ማለት እዩ ሚል ነበርስ። ኦኬ ፀሓፍዎ ፀሓፍዎ። ታንኪዩ ሊንክ ወ ሊንክ ሰደልኩም ኣሎ። ረቢ ተደጋጋሚ ክስታይ ግበር ረቢ ወደይ ኣብ ናይ ኬብሮን ኢንተርናሽናል ሚኒስትሪ ኣቲኻ እታ ሊንክ ስደዳ ካብ ናትካ ፕራይቬት ወፂኢኻ ኣብቲ ናይ ሚኒስትሪ ኣቲኻ እታ ሊንክ ስደዳ ረቢ ወደይ መታን ክሪእዎ ሊንክ ክሰደልኩም እዩ ተኸታተልዎ። ሎም መዓልቲ ንሪኦ ፍርሒ ዝኣትወሉ መንገዲ፣ ፍርሒ ዝኣትወሉ መንገዲ። ሃሌሉያ ፍርሒ ዝኣትወሉ መንገዲ። ብጣዕሚ ተሓጒሰ ኣለኹ ሎም መዓልቲ። እንታይ እየ ተሓጒሰ ዘለኹ? ኣብ መንፈሰይ ክሪኦ ከለኹ እግዚኣብሔር ኣምላኽ ማለት እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኣጆኻትኩም ሰናይ ፕሮግራም ኣለዎ፣ ሰናይ ፕሮግራም ኣለዎ። ልዕሊ እትኽፉእ፣ ልዕሊ እትፀልማት፣ ልዕሊ እትዘፍርሕ ናይ እግዚኣብሔር ኣጀንዳ ምርኣዩ ናበረ ክድእትኩም ንቅዱሳን ሶሪ። ስለዚ ናይ ሎም መዓልቲ ንሪኦ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ፍርሒ ዝኣትወሉ ሓደ መገዲ፣ ፍርሒ ዝኣትወሉ ሓደ መገዲ፣ ፍርሒ ዝኣትወሉ ሓደ መንገዲ። ታንክ ዩ። ሓንቲ ርኣ ነረስ ብጣዕሚ ደስ ኢላትኒ። ኮሮና ቫይረስ ክንሓስብ ከለና ብኢድ ብምጭባጥ ነዚና ኣብ ፅባሕ ወይ ኣብ ወፂና ክንኣቱ ከለና ተሓፀቡ ዝብሉና ዘለዉ መምርሒታት ሕክምና ከመይ እዩ? የስ ፍቓድ ኣምላኽ ነጊረኩም ከ ውፍቓድ ኣምላኽ ቀደም ከማን ካብ ማላርያ ካብ ዓሶ ክንሕሎ እንገብሮ ነርና ኢለኩም ነይረኩ እየ። ድያብ ሕጂ ባይዘ ወይ ኮሮና ቫይረስ መፅሑ ኩሉ ነገር ሓድሽ ኮይኑ፣ ሕማም ሓድሽ ኮይኑ፣ መጥንቃቕ ሓድሽ ኮይኑ፣ ምክልኻል ርእስኻ ሓድሽ ኮይኑ፣ ኩሉ ሓድሽ ኮይኑ፣ ምስ ኮሮና ቫይረስ ኩሉ ሓድሽ ኮይኑ እምበር ካብ በዓል ናይ በዓል ኢቦላ ሕማም ምልክታት ከመይ ከም ደጥፍእ ከመይ ከም ደፅ ልዕሊ ኢቦላት ዝኸፍአ ቫይረስ ሳውት ኣፍሪካ ክጅመር ኩሉ ክንደይ ሰብ ከም ደጥፍአ ኣይንፈልጥን። ከምዚ ሓደ ድበሎ ንመዓልቲ 4,000 ገለ መለን ሰባት ብቱበርክሎሲስ ከም ዝሞቱ ኣይንፈልጥን ዲና። ኢንፍሉንዛ እዚ ሕጂ ኣብ ሽወደን ሕጂ መፂ ደሎ ዝሕማም እዚ ሕጂ እዛ ወርሒ እዚኣ ኢኖም ከባቢ ኣፕሪል ማርችን ኣፕሪል እዚ ኣብዚ ብዙሕ ሰባት ክዕ ዝሞቱ ሽወደን ኩሉ ግን እንታይ ኮይኑ ኣሎ ኩሉ ምስ ኮሮና ቫይረስ ብምሉእ ሰብ ቴንሽን ናብ እዩ ገይሩ። ስለዚ ክንጥንቀቕ ይግባእ ዶ? ዶኳትር ዝበሉና ክንገብር ይግባእ ዶ? የስ ድገርመኒ ነገር ግን ኣለኹ ንፍርሒ ምጅማር ኢሎም መዓልቲ ኣምላኽሲ ኣነ ኩሉ ዝግበር ነገር ዋላቲ ሕማም ክመፅእ ከሎ፣ ዋላቲ ብልፅግና ክመፅእ ከሎ፣ ዋላ ናይ ሰባት ጭካኒ ክርኢ ከለኹ፣ ናይ ሰባት ክፍኣት ተንኮል ክርኢ ከለኹ፣ በቲ ሓደ ከዓ ናይ ሰባት ቀምዕናን ግርህናን ኩሉ ነገር እንታይ የመልክተኒ? ናብቲ መፅሓፈይ ክምለስ ከለኹ መፅሓፍ ቅዱስ መፅሓፈይ ክለኩም በ ናተይ ስለዝኾነ እግዚኣብሔር ዝሃበኒ መፅሓፍ ስለዝኮ ክሪኢ ከለኹ እቲ ናይ እግዚኣብሔር ቃል ኣምላኽ ኣቀዲሙ ተዛሪብዎ ማዕር ክንደይ ጥበበኛ እንታ እግዚኣብሔር ሲ ኣንታ ደይብፃሕ ኮ ፍሉዩ ማለት እኮ ሂዝ ሆሊ ማለት እኮ ዩኒክ እኮ መጀመርያ የብሉ መወዳእታ የብሉ እኮ እንታይ ዓይነት ኣምላኽ ኢና ንምልኽ? ቅድሚ 3,000 ዓመት ሲ ንደቂ እስራኤል ክትኣትዉን ክትወፁን ኢልኩም ተሓፀብሉም ነሩ። ብጣዕሚ ዝገርመኩ
ቅድሚ 3000 ዓመት እግዚአብሔር ሲእድለኩም ደሎ ካብቲ ደሃቦ 612 ትእዛዝሲ ብጣዕሚ ይዝገርመኩም ካኣትውን ክወፁ ስኢዶም ሕፀቡ ነይሮም ካብ ከተማ ክወፁ ኣለዉ ካብ ዕዳጋ ክኣት ከለዉ ንረክስ ኢና ስለዝብሉ ዝነበሩ ዝገርመንስ ይኮነን እዚ ኢድ ምሕፃብና ኣነ ሕጂ ኩሉ ሓድሽ ኮይኑና ኣሎ ኢድ ምሕፃብና ንፈልጥ ወይ ምግቢ ክንበልዕ ከለና ከማ ደይኮነት ወይ ከዓ ምግቢ ትውድእ ከለካ ካልእ እንታይ ኣላ ድያ ወሸዋር ትወስድ ሕልፍ ኢልካ ንመዓልቲ ደቂ እስራኤል ግን ርግፀኛ ይ ኮሮና ቫይረስ በዚ ንድሕር ክንክንኻብ ኮይኑ ኳና ከንወፅሞ ገይሮም ሕጂ ዋላ ከይድኩም ብፍላይ የርሳሌም ዝበሃል ከተማ ካኣትዉ ሕፀቡ ቅድሚ ዓመት ከይደ ይረኣነ ከማ እዮም ካኣትዉ ሕፀቡ ክወፁ ሕፀቡ ክሽነ ፀኒሖም ናብ መደቀስ ክኣት ከለዉ ኣለዎም ብገብዎሶ እግዚኣብሔር ሲ እንታይ ዓይነት ኣምላኽ እዩ እንታይ ዓይነት ኣምላኽ እዩ ናበይ ክመፅእ ደሊ ቅዱሳን ካብዚ ወፃኢ ግሎም መዓልቲ ንሪኦ ነገር እንታይ እዩ ፍርሒ ፍርሒ ብከመይ መገዲ ኣቱ ፍርሒ መጀመርያ ኣብ ሂወት ሰብ ዝኣትወሉ መንገዲ ክንርኢ ከኣትወ ንኽእል ድዩ ፍርሒ ንዓይዳ ንዓኻ እወ ይኽእል ንዓይ እወ ይኽእል ናብ መንፈስ ናብ ፍርሒ ክኣቱ ኩሉ ኣይፋል እንታይ ደኣ እዩ ናብ ኣእምሮና ፍርሒ ክዝረእ ይኽእል መጀመርያ ትንታነ ናይ ፊር ክንመፅእ ፍርሒ ማለት ጭንቀት ኣይኮነን ስጋኣት ኣይኮነን ፍርሒ ካብ ፀልማት መንግስቲ ካብ ሲኦል ንህወት ሰብ ክቐምስል ንህወት ሰብ ክወቅዕ ፀላኢኻ ክገብሮ ዝደለየ መታን ክገብር ይጥቀመሉ መገዲ እዩ ክደግማ እየ ፍርሒ ሰይጣን ካብ ሲኦል ካብ ፀልማት ምድሪ ካብ ናቱ ዓለም ገለ ክገብር ምስ ደልየ ደገ ንድሕር ዳኣደል እዩ ናብ ሰባት ዝለቆ እዩ ሓደ ሰብ ፍርሒ ኣስተናጊዱ ማለት ፍርሒ እእንግዱ ማለት ፍርሒ ሒዝዎ ማለት ሓደ መንፈስ ኣእምሮ ሒዝዎ ማለት እዩ መፅሓፍ ናይ ፍርሓት መንፈስ እዩ ዝብሎ ወይ ድማ ኣጋንንቲ ተሸከመ ኣፅዋር ፍርሓት ይበሃል ኩልኹም ሞ ኢዮብ 325 ፖስት ግበርዋ ክንጅምርና ትምህርትና ኢዮብ 325 ፖስት ግበርዋ እስኪ ብኸመይ ስቃይ ናብ እንዳ እዮብ ኣትዩ ኢዮብ 325 ፖስት ግበርዎ እሺ እዮብ ሳልሳይ ምዕራፍ ፍቐዲ 25 ያ እቲ ዝፈርሖ ዝነበርኩ ነገር መፂእኒ ኦ ያ መርሃዋሕ እቲ ዝፈራሕክዎ ነገር መፂኡኒ እቲ ዝስቀቆ ዝነበርኩ ነገር ወሪድኒ እና ሓንቲ ሓፍቲ እንታይ ኢላ ኣዝየ ልበይተን ኪፋትንስ ሕጂ ኢድ ብምሕፃብ ኢድና ንጠንቀቅ ብልና ኣለዉ ሓደ ሜትር ሕቀስ ትንፋስ ብልና ኣለዉ ደኳትር ቆኑዓትዮም ቆኒዖም ከዓ ገይሮም ክንሰምዖም ከዓ ግበኣና ከምኡ ክንገብር ይግበኣና እሳ ግ እንታይ ኢላ ተዛሪባሲ ኣሕዋቴ ኮሮና ቫይረስ ብእዝኒ እዩ ዝኣቱ ሞ እዝኒኩም ዕበሱ ክፀሓፍዋ እዚኣ ኮሮና ቫይረስ ብእዝኒ እዩ ዝኣቱ ወይ ሕጂ እዚ ዋላ ሓደ ዶክተር ኣይፍርመልካ ሰማይ ግን ፍርመልካ እዩ ኮሮና ቫይረስ ብምንታይ ኣቱ ኢላቶ ብእዝኒ ተደጋጋሚ እንደሰምዓዮ ነጊረኮ ዮም ቀዳሞ ትዝፈራሕክዎ ነገር መፂኒ ትዝፈራሕክዎ ነገር ይመፂኒ ተርጉም ዋእዚኣ ዘይፈራሕካዮ ነገር ኣይመፀካን ክንፈርሕ ንኽእል ዶ እወ ንኽእል ይፍቀደልና ዶ ኣይፍቀደልናን ሕቶታ እናመለስ ክየ ድኸይድ ኣለኹ ይፍቀደልና ዶ ክንፈራሕ ንኣምላኽ ፍራሕ ይብለን ንዓይ ጥራይ ፍራሕ ይብለን ከመይ ገይረ ብዘይፍርሓት ክመላለ ዝኽእል ንኣምላኽ ዝፈርሕ ንዋላ ሓደ ሰብ ኣይፍርሕ ንዋላ ሓደ ዓይነት ሕመም ይፈርሕ ክፀሓፍዎ ኣስቴር ሃይለ ሓፍቴ ጎይታ ባር ቀዲማት ኩምላት ክፀሓፍዋ ኮሮና ቫይረስ ብእዝኒ ዝኣቱ እዚ ሕጂ መን ሰምዓካ መሺ ሓቃ ኢካ ትኸውን እያው እግዚኣብሔር ክስሓቅ ኢካ መን ሰምዓካ ኮሮና ቫይረስ ኢላ ብእዝኒ ዝኣቱ ብእዝኒ በዚያ ፀሓፍዋ እዚኣ ፕሊስ ንኩሉ ሰብ ፖስት ግበሩ ግን መርትዖ የብልኩምን ዶክተር ከተረድእ ወይ ትኽእሉ መንፈሳዊ ነገር ኢኹም ትዛረቡ ደሎ መንፈሳዊ ነገር ኢኹም ትዛረቡ ደሎ
كورونا فيروس بإذن إزاءت يموت إذن مالت انتاري أبيوت مالتي سعزل لكم قدسان سيطان كونة سيطان زمت ومزاز بمولو سيطان صرح صرح بمولو نمتا السيطان فرحاد زرق انتحر دقلنا قالك قبر دوليس دقام السعنة قالك أكتو دوليس دقام السعنة تخبيكم كم زلكم مسرعيكم دقب عليكم كتكوفي دليكم سلز أصليكم فرحات أطولكم بسمع نجري لك العلم هذا قام بسمع نجري دعون سمعكم وخبت أم لحظة لكم واتيهم كفت مزلكم كأبتو خلي نوت كورونا فيروس تمام بزح نجري كده أبيض رصحة مش تشمون تبون الرأي هذا أخن قبرا لنا ما لسخن موت أنا أقول لهم معلكي أبزخن كل الكبر لنا مالك أجوكم دسي بالكم شركة أقبره نوزح حسواتي الربحو يس لوك أنا أجزي أبير بيت السب كل موت أنا لهم معلكي أجزي أخن بلعينا مالك أو إنا هنزور كابزقر موكم فرحات حموشة نقرس لنرق لهم معلكي كابتن حموشة نقرنري لهم معلكي فرحات منفس مخانو صحافوه فرحات منفس يو اذا بوست جبرا مرحوي كمل لسه فرحات منفس يو قدامي بيتروس كعسرتن حمشنا له يعني حمشه نجر قدامي بيتروس اواتي كل كلايت ميتوس حدا كاربعة خصنا شو عاد املاخ سي منفس تبعت ويد ما تبع زقبر منفس منفس حيلي حيال لقبر منفس منفس فقري كتفكر زقبر منفس بر منفس فرحات أيهابنا وإذا فرحنا منفس أيهابنا أو يشتغل دولة منفس فرح زقبركم فرح زبلايكونة زخونة سب فرح مبرتين لك خابي منفس رأي واحد دخونة سب آخر دخونة منبر دخونة سب تسيو نفرح مبرتين لك أنا زحمام نفرح مبرتين لك أنا زخونة نقر منع العلوة في الأرض نقر تبعي دولة منفس قم تبع إلني ولو تبع إلني قطر حادة زيئة قطري كلته قطري كلته يا قطري كلته قطري كلته قطري كلته باريا يقبرك تشوق رارن باريا يقبرك تشوق رارن باريا يقبرك من شو أين يغرقنا لو معدي تشقرارن باريان قبرك رومي شومونت عصر تربعة تسعة عصر بشي انتا ايدي بلا اوخي انتا ايدي بلا اوخي أبو إلنا نتوع عالو منفس ولدنك ويدي ما ولد قبرنا منفس انبر منفس فرحات ندقين باريان نكون اي قبرنا نقروكم يا منفس ولدنك انبر منفس فرحات ندقنا باروت نكون له احبنا إذا منفس فرحات يقبرك قطر حدا تقلنا أن فرحات منفس يدنها خلائك باريا يقبرك باريا يقبرك باريا يقبرك ماي لورد جيسس نايزغون يخون أقل نايزغون يخون منفس نايزغون يخون حمام تسعنا سيدا ترقى تقبر ترقى تقبر ترقى تقبر أمان دي يس دقين درخيو سوري سالساي فرحات بسقعي كتنبري قبرك سقاي زلونا برامشال سقاي كن سقاكونا يقدن أكلتنا أكلتكم ما يدقاوك في الأكلتنا زغون أورغان قراتين سقاي أمروكو إذكوات أطر كدام يوهنس أربعة عصر شوعة عصر شو منت فرحاس إلو سقاي طريقة تمس فرح سقاي طريقة تمس رابعي مخنياته وسبي قبرك مخنياته وسبي قبرك بمخنيات تخبي بسبي قبرك سوري مثالي عصر شي شتات وقدر خبوه فرح سبسي يدك دخلت ما تلي قياس اكيد نبسال لك يدك واي اتا تمخنياته مرئيو اب كتم ما اكل سام بسات نحكا بيت قلبيش تاريخي بالله شاف مدر بيكون ولا بيت قلبيش دين لنا قرك تقبري قبلك دين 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 لنا قرك تقبري يا أخو مالك
حمشاي فرحت كتزارو زقبأك كتجورو زقبأك كتكونو زقبأك من قد يقارض سوري كتزارو كمية فرحت كتحاسو زقبأ من كتزارو زقبأك كتكونو كتجورو زقبأك كي تجورو قبرك دوب قبرك يقارضك أقارض فرحت أقارض ارمياس قدام مراب كاب حدس كاب شبت اني كني انا سأل اجو خاشو بيش نقر تبريخ اي تفرح اي تفرح فرح كي قبرك كاس اي تفرح اي تفرح كيبدا نكاليخ كتفرسيخ كتكيديخ كتعنيخ اذا غي قبر قصة انت ازر اللي رقدي فرح فرح اوكي اذا انت حدا اخوي فرحات زي قبرها في وقت ما قلي ايلو معطا عصر حمشة نتمي قلي حمشة نتمي نقيرا انو اوكي من يلقي قوة فرحات من يزلقكم نمنتا يزلقكم بخمي كنفوس من يلقي قوة نزبل فرحات سيطان يزلق سيطان يزلق منفس فرحات اللي لنا بقردي كم يقري لكم بورا يلقو بزينا يلقو بماس ميديا يلقو أمرها متقام يلقو تريقو نقر توعلا نقر متقام يلقو نا أمرها خايقوة تاتر أنت كن قبري قبع أنك صعبين نخ أنت أيت رأينا كجورز دني خقبر عدل خفتم سلست عسران حمشين إيوه سلست عسران حمشين تزفر حزن أموركم يصنيس نزيد لو قالوا ما جدي أبزري خي زور عن توريني أدم بيترس حمشين شو مانته كم زوجاز ما بس أبزري أنا كم ملاح أم لخ دلوك نزور سوير زور زوجاز ما بس دقيت هدلي مالتي فرحي لك أمو يزور فرحي لك يزور فرحي لك أبزي يريخمو إنه زوجاز ما بس أو يدمن زلقي أبعدنا تريخمو يزوري في الحزر ألكا يزور في الحزر ألكا يزور كان دبر حكى تريك كاش وحاط في المال كم يجرنا نقال أجل كابزي كافر حقا ما يجرنا نقال أجل كورونا فيروس مسنا قلة ووي كان أجرسي الحمام كم تسيب شنو خلو أنا أماني نام تأخذ صوت الدنيا ووو كورونا فيروس تقال أجلنا كيد وف سلام رخينا إذا على ما أطرينا نحنا أمنتي أمنة أملاك كله ولا يزق بقى نحنا كريستيانات كنا أمنا يزق بقى حدا قوي تام من أجريسيف كان أمنة سألنا مشان ونقول لكم كان الفيروس أجريسيف اللي على لبنا كان زق خف أخ ما كل عاد نقولكم أنا أمان ده أنت يقبري قبوا that's why أنا أنتو يا تليفون حد حاول خبرني كل تناجري وأري إني إذا كورونا فيروس حمام قصر حدا علم ده حجك إنه زي أجريسيف كان يدخلنا sorry قويتا يسوس كريستوس بك نوت بقفنا صباح مرتو علمنا انت ايه تيلوم بجاها كورونا فيروس خطا وصل توصيد لك انا مالكو سايد لك انا قصيد لك انا زبالة فلاسفة الله انا زبالة علم دلت انا في حغر السنات كنت عقسم كنت أسرن كنت أقف عندنا بلد ف ودى أملاك تقليتو تحمام ودى أملاك انت شو يقولكم كم كبير يخون متسفانا زي أبير ترايكم لأن ما دروا دينا نيسا ما يتأمت علينا إلو وتأقو داي منستر نعطلين هيدا أخبر حق كريستوس ويتا مخانس يسوس كي نتخمنا مستقل سبا حايل اندي كي تقل سخما نرئيو عالم دحر حجي أو كلم كريستوس تفكرون الفخرة يا الله بك تسعيرا كي نتخلنا تسعيرا زري الواي واي واي أبي الواي حنسا ودا أملاك ترايك فتح زغلنا قلمتي هلا أيدرا أقول له كريستيانات دقمت ولدنا بأفنانا أملخنا أمنينا النبي بسبكتاتنا بتمرتاتنا مسؤوزا لنا زمدلنا نتبقى كمي مخالفة شنايا بقر لهم ما عارتين تأخذ دين القدسان مور كنت أبق غيرنا مالتي مور كنت أبق إن السنس تفلالنا نيرنا ديكونس كنست ما قروا غيرنا نبي كيسوس سخبركم تخاتاتلتنا من البات لهم ما عالتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبو دللي أمونين سحات صالوت كتسالي دللي أتولو إذا أنا زولو قدر دحري دقمنا وكرم أملاخ نغران بويتا يسوس يمسكنا كالوخ قالكاخ سمع قزيس لزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ ويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبكالوخ لا تقبل كاني تمسكن
حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين بس أنا حق ألت أجا كرسوس كم إتهانتكم ملو إمنات علونا نصف حق ألت أجا فلتقم ستدليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحاف نايمز قبا حابريتاك ترغبو وي أبتحت زولولي بمتقام تمرت مصحاف كردوس كتمز قبو كم إتغلو عند حابرنا كمور ما عربن كدامن نايك الأملاخ تنبيت من نقافن فوسن أجل كلوس لزولونا أبزاب سكرين زولو أدرا شاقيركم بأكال مزيهم تكافلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يركبونا اذا نايت اقا اقل قلوت نابو زحات متان كبتسه اجامكم بممركات تخافال از برخات كتكونو اتدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم ايات متان كتكونو اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزاب سكرين زولو تليفون ركبونا نسخاتكم بروخاتيكم